We are on our way from Kabul to Kandahar. Assalamu alaikum Andiwala. غدا بس ده بكون زينو صاحب से तैयारी बोएंगे आपसे तस्वीर आफ्ter شرکت هوایی آریان آخر مقصد میگویم در حمل شما به مقصد قندهار پرواز می نماید. مدت پرواز ما از کابل الی قندهار 1 ساعت را در بر خواهد گرفت و در حمل شما به ارتفاع 28000 فیت بلندتر از حد بر پرواز می نماید. At the moment, it is important that you attend yourself before helping others. Safety card. In your seat pockets, you'll find these safety instruction cards showing the safety procedures on board. Thank you for your attention. Sazi Pamranu Sakhamarana. Thank you, cabin crew. رښتیا وایي مسافر
محترم مسافرین عالی قدر میهمانان ساسر اسماعیل الوطن در 17 قندهار در ایوان هوایی نگر پلور که دکیدو بها کردم لطاس مسافرین سپدران خیلی کوچک خود سوکه در آسانه شید توکه موسان مادر و دسکرسکالو سخنان اوکری البته که دکیدون باقی در خود سوکه تاکی هانی حالت در اوگرزوی همه مخمیزن مخبر زاینه وطنی ایراد چخبر گرزن تلیفون و برقی وسائل مبان وساطی وقت از سخه آفوسان هستم وانانا مسافرین عزیز مهمانان گرامی در حمل شما همین اکنون در حالت پایداری به طرف میدان هوایی بین‌المللی قندهار آغاز نموده است از این مسافرین خواهشمندیم لطفاً از چوکی خویش برگشته و کمربندهای چوکی خویش را بسته نمایید و از کشیدن سیگنال خودداری کنید برای فرود آمدن قطار عقب چوکی خویش را با حالت عادی آورده میزان مقابل آن را به جا قید نمایید خواهشمندیم تا تلفن‌های موبایل خویش را خاموش نگه دارید ما برای شما نشسته را تمنا داریم تشکر Ladies and gentlemen, we have left our cruising altitude and are approaching towards Kandahar International Airport. We kindly request all passengers please remain to your seat and for landing seatbelts must be in the upright position with tray tables locked. Fasten your seatbelts and observe the no smoking sign. We kindly ask you to switch off all your electronic devices. Wish you happy landing. Thank you.
ډیرو محترم مسافرینو عالی قدر مېلمنو قندهار ته ښه راغلاست. موږ همدا اوس د احمدشاه بابا نړیوال هوایي ډګر ته ورسېدو. د تاسې مسافرین څخه په درنښت هیله کوو تر څو چې د ملا اوسنۍ علامې روښانه وي او الوتکه په بشپړه توګه درېدلې نه وي د خپل څوکیو څخه حرکت ونه کړئ. هیله ده چې خپل کالي او لاسي بکسونه په الوتکې کې هېر نه کړئ. هیله ده چې خپل ګرځند اجازه راکړئ چې د آریانا افغان هوایي شرکت کپتان عبدالاحد اوریا او نور کارکونکو له خوا تاسو څرګنده کړم چې ستاسې لیدلو په دغه الوتنه کې ډېر خوشحاله یو. هیله ده چې د آریانا په راتلونکې الوتنه کې بیا هم ستاسو په خدمت کې اوسو. ډېره مننه. پاک الله مو مل شه. مسافرین عزیز، مهمانان گرامی و خاندار خوش آمدید. اینک بالخیر وارد میدان هوایی بین‌المللی احمدشاه بابا شدیم. درجه حرارت پس از زمین مثبت 12 درجه سانتیگراد ثبت گردیده است. از اون مسافرین خواهشمندیم لطفا تا زمانی که تیاره کاملا متوقف نگردیده و علامه کمربند چوکی‌های شما خاموش نگردیده از جاهای خویش حرکت ننمایید. احترامت خاطر نشان میگیرد تا اشیا و اجناس متعلقه خویش را در تیاره فراموش ننمایید. در اخیر اجازه بدهید تا جانب آریانا افغان هوایی شرکت کپتان عبدالاحد اوریا و سایر عمل پرواز سرسام امکان دیدن و خدمت نبودن با شما در این پرواز خیلی ها مسرور و شادمان گردیدیم. امیدواریم پرواز خوش را با ما سپری نموده باشید. تشکر. خدا حافظ شما. Dear ladies and gentlemen, welcome to Kandahar. We have just landed at Ahmedshah Baba International Airport. The outside temperature is plus 15 degrees Celsius. We kindly request all passengers please remain seated until the aircraft comes to a complete stop and the fasten seatbelt sign has been switched off. May I remind the passengers do not forget their personal belongings. On behalf of Ariana Afghan Airline, Captain Abdullahat Uriakhil and his crew, we would like to say thank you for choosing Ariana Afghan Airlines and hope that you have enjoyed your flight. Thank you and have a nice time. Assalamu alaikum. Welcome to Kandahar International Airport.